الزور ذا الخير ذا الرباح باللاون قلا عندك لا طاطا ساقي قلا ذي فريحة. كولي يا غنية كولي وفي غدا ملفاي وكي كراميل يا خي في غدا وين نورمال نزيد اش بحال مي ما خدمنا كازيك هذيك كتقولتي صحتنا. الله يسلمك. بسم الله بك تشرب. شتي صح جميل تجوز غالي. نفس une tarte au chocolat fraise داخل هذوك وانت قبل عم تعاود مثلا طاون قلتي قلتي الصراحة اش كتفرحه بالكيضه تاعنا لي ترو بيل. اون قلتي تاقي شكيت وهذيك لي غافيني لي بيل. بسم الله ما شاء الله. كولي يا غالية كولي. صحتي لها. لي مانيفيك. C'est trop bon. وتقولي لي ما tata. زينونا la tarte fraise. اييه تشيت. سبير جيت جنوب تاقي fraise تاع la génoise. اش كيت.